محفل جو مور چاچو چيڙاڪ. چاچو ته نه چئو نه بابا. توهان شاعري ٻڌايو. ها شاعري ٻڌايو شاعري ٻڌايو. طبيعت جو چيڙاڪ آ باقي هونء نيت جو ڀلو آ. سائين توهان ته چاچو نه چئو نه بابا. چاچو ته ناهيان نه مان. چيڙاڪ. بابا چيڙاڪ ڇا جي لاء ٿا چئو. شاعري ٻڌايو توهان شاعري ٻڌايو سائين شاعري ٻڌايو. ارشاد ارشاد ارشاد. عرض آ. اڃا ته مان جوان آهيان. اڃا ته مان جوان آهيان. حسينن لاء نواب آهيان. حسينن لاء نواب آهيان. اڃا ته مان جوان آهيان. اڃا ته مان جوان آهيان. حسين مون تي ٿا مرن. حسين حسين ٿا مون تي مرن. حسين ٿا مون تي مرن. مون کي ڏسي ٿا ٺرن. مون کي ڏسي ٿا ٺرن. بلڪل بلڪل. شيرين مان زبان آهيان. شيرين مان زبان آهيان. اڃا ته مان جوان اڃا ته مان جوان آهيان. اڃا ته مان جوان آهيان. شيرين مان زبان آهيان. شيرين مان زبان آهيان. شيرين ته مان زبان آهيان. اڃا ته مان جوان آهيان. اڃا ته مان جوان آهيان. اڃا ته ڏند بيٺا آهن. اڃا ته ڏند بيٺا آهن. اڃا ته سهڻن ڏي پنڌ آهي. اڃا ته سهڻن ڏي پنڌ آهي. اڃا ته سهڻن ڏي پنڌ آهي. انهن لاء مان جوان آهيان. انهن لاء مان جوان آهيان. اڃا ته مان جوان آهيان. اڃا ته مان جوان آهيان. هي مون کي ڏسي ٿا سڙن. ڪير؟ ڪير؟ هي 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 ها هي ڏسي ٿا مون کي سڙن. اندر ۾ ٿا هنن کي مچ ٻرن. وري چئو وري چئو وري چئو. هي مون کي ڏسي ٿا سڙن. هي مون کي ڏسي ٿا سڙن. اندر ۾ هنن جي ٿا مچ ٻرن. ڇو ته مان هنن لاء نواب آهيان. ڇو ته هنن لاء مان نواب آهيان. ڇو ته هنن لاء مان نواب آهيان. اڃا ته مان جوان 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 آهيان. اردا اڃا ته تون جوان ئي بس اٽي جو زيان هئين. شير اردا اڃا ته تون جوان ئي بس اٽي جو زيان هئين اڃا ته تون جوان. ڇا ۾ زيان آهيان؟ بس چاچا بس چاچا بس. ناظرين ان سان گڏ پنهنجي موڪلاڻي زندگي رهي ته وري ملنداسين الله ڀائي.